منشي دل ته چوي ٿي ته هن پوري علائقي کي باهه ڏئي ڇڏيان. سردار سائين، ٽڪي جي ڇوڪريء جي لاء؟ ابا ڙي! هو منٺار مون کي مارڻ آيو هو ته ڇا مان ان کي سينو ٺاهي ڏيان ها ته اچ، اچي مون کي سيني واريون گوليون هڻ. يار مهرباني ڪر تون گهر کان ٻاهر نه نڪر. رڳو آهي توکي جهيڙو جهيڙو جهيڙو. توکي ته خدا ڇتو ڪيو آ، ڇتو ڪيو آ. ڪا ڳالهه تون سمجهين ڪانه ٿي، ها؟ هينئر کان ئي اهڙيون ڳالهيون ويٺي ڪرين، آء پوء منهن مٿو پٽيندي، منهن مٿو پٽيندي، پوء ڇا ورندئي؟ مرادان، هاڻي توهان بس ڪيو ته اسان ٻئي پاڻ ۾ ويهي ڳالهايون. ڪنڌيون ۽ ڀتيون ڀلي ٻڌن، ڀلي بالاچ ڪان کي ٻڌائين ته هي روشن هن جو سر ضرور ڪٽيندو. ملوڪ، ڪنڌين کي ڪن هوندا آهن، پر هي ته ڀتون آهن.